ءَ دیر کو۔ مراد ءَ برو مرگے زیر بیا۔ اے سیاہ دگہ چیز نہ وا کلام ءَ جتا۔ ایشی شیلانچ ءَ لوبیا مٹر ءَ ہمودا منی میدہ ریش کتا۔ منا تو وارینے بٹ مرگ بوارے بٹ مائی۔ مراد ءَ کوکڑی گرگا دنیا گار بو۔ سلام علیکم منی پہ۔ وعلیکم سلام۔ من چہ تو اتکے؟ ما او اتکاں۔ مرگ استا وڑا؟ اے نہ، سجے بازار مرچی ما گولے نہ مرگ استا نہ مائی۔ اے رستم کرا کاش و کست سڑتگین تا منا دوست نہ بیتا، من نہ زرتاں۔ تو بزرتے شہ بغیر مرگا بغیر ماہیگا ہچ وش نہ بی۔ شہ چتو بغیر مرگا بغیر ماہیگا وش نہ بی؟ تو شیرا کتک مرگ ماہیگا دگہ ہچ وش نہ بی۔ من چو، بس کن، بس کن، بس کن۔ شاگر ڈنا نشتہ گاڑی سپا کنگائیں۔ اشکو مرچی روگا دلمانگر مرچی رواں۔ تو چہ پریشان ئے؟ مرچی ہلکا پہ سوارگے دینے، اے رواں مرچی، پریشان مبی۔ شہ 16 روچے من پہ اے گاڑی سپا کناں، ریڈوا بوجا، آ تئی سیار بیٹکا وپتا گھر دگہ ملکے رواں۔ پیسرا ٹوکر کہ لکھ و بیست ءَ نہ شتاں، نی 2 لکھ آتکا رواں، شہ اشک رازگا کا چکارینی چکارینی نہ رواں۔ انہ، انہ، شاگے دراتکا گاڑی صاف کنگا ایں، مرچی رو۔ بریں گڑا جست پرس کنیں، برے چطور آئیں رواں؟ ہاں، برے، برے جست کنیں چاریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لاڑے، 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 لاڑے۔ مرچی منی سیاد شاگر زہیروک جنگا ایں۔ مرچی تقریباً سار گپتگا نی رواں بیزاراں۔ ایشاں وڑی نے من پہ۔ اے نہ مرچی را چمچش زہیروک جنگا ایں۔ کار نہیں من۔ نو منا ملک زئی نندگا نیلاں، من رواں ملک، من رواں۔ بیٹا تو مرچی زہیروک جنگا ئے باز۔ او ناکو نی ما ہمے واسطہ زہیروک جنگا، نو منا وش نبی، تئی سیادے ہستے، وابیں وابا سیر نبی، آ وتی ٹوکن 70,000 نشو نی، 2 لکھ نی رو، ما ہمے واسطہ نی گریوگا منا وش نبی۔ بیٹا، زہیروک مجا مگرے، ہیر بی تو روے، ہیر بی۔ چتو من پہ مگرے، نی وہ گاڑیا وش بیگا نہیں، ملک واسطہ گاڑی نی چمودا گریوگا ایں، تئی سیاد تو روگ وڑاؤ نہیں۔ من چو، من سیاد میاری نہیں۔ آ وہدی کہ من سیاد اتکا، ٹوکن بتا 70,000۔ انی 2 لکھ ایں، 2 لکھ شی واسطہ چی من چی جیبا بداں، پمیشکن بیچارہ۔ بیا ابا، بیا، بیا۔ من پہ ٹوکن من تو 2 لکھ نہ کتا۔ تئی سیاد روگ ناما نزانا۔ تو نشتگے لوگا تبزی چاکینے، اشانی چاہ واپا منا کشت۔ نہ ما پٹبالی ءَ شت کناں، نہ ما دگہ شکاری ءَ شت کناں، بلے مرچی تئی سیادا ما وڑے کناں، تاچینانے، تو نارضا مبی، من ترا گوشگا آں۔ شریں من چو وا زانے، ما رواں۔ تو برو۔ خدا ورگ بندوبست یا کناں مرچی تو برو۔ سوارگے بدیتے۔ تو برو شم وڑے کناں مرچی وا۔ ایشی نہ رو۔ بچا، ترا ملک واسطہ سک زہیر کنگا ایں۔ او۔ تو لوٹے وتی ملکا بروے؟ ما او۔ ترا شر شاگردی زری داتگا سیٹا؟ او 10,000 کلدار داتے۔ قربان ہے، تو انگا نشتے گاڑی صاف کنگا ہے۔ ترا ما سوجی دیاں، زی تو پہ لسٹ لگتا، اے لاتی گاڑی روگا ایں، لاتی زی شتا، لاتی مرچی رو، ما ترا ادا روڈ سرا براں، تو ہمیشاں برو گو پیرکورا ترا ایر کناں، آ گو ملک گاڑی بگر وتی ملکا برو، اشی او تپیں 2 لکھ دیا۔ اے بلکہ بہ نہ رو، مایا نہ رو۔ او ہمائیں وپتا ہے، چا آئے کو وڑا نہیں۔ برے، برے، ترا من زہیر کنگا ایں، بس برے۔ برے، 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 ہچ پریشان مبی۔ کلام برتی سیادہ۔ من زاناں منی سہیل جان، اے ناشریں چوکے۔ اے سیادہ منی نارضا کن۔ بلے سہیل جان، ہم میاری نہیں۔ ادا کاں 16، 16 روچ ننداں، نشے دانگے مزاتی بیاریں گو ناکو داب شیرکنی بی۔ گپت کو داشتی کہ ناکو ٹوکن گرانے، ٹوکن گرانے، ٹوکن ما گران نکتا، مارا ٹوکنے بتے مترا داتگا۔ ہاں من پہ تو چیا نرنڈگا ئے؟ پریشان مبی، یکی ویزا من کاشت و راہ دا، دومی ویزا من کمبر میڈیکل اسٹور ءَ زرت منی کیسگا ایں۔ چیا من انچو کناں، انشاءاللہ پدا نیتیں۔ بچہ تو چطور کو؟ اے من شر کو، شاگرد من گاڑی ءَ کو تو راہ دا، من تو برو سیٹ سرا چیا کپتگے، بلکہ مایا نہ رو۔ او دومگے علاج منی کیسگا ایں، تو سبارے برابریں، تیاریں؟ سبارے ما برابر کتا، مطلب لوئیگا ایں، ما قربان ما دا واب کے جنا تی سیادہ سبارگے بدے قربان۔ ہاں، تی سیادہ ما شر کنا، سیاد انشاءاللہ باندا وت رو، ہچ پریشان مبی تو۔ سبارگے ما شریں دیانے، شریں سبارگے کاش بدے، ہمدا بیٹھکا وقتا سبارگے ما شریں گوتی سیاد واسطہ۔ انی پاد اتکا چامی شوشتک تا بیٹھکا ایں نشتا۔ 16 روچی ہمدا وپتا، من پہ سور کن دیمے کہ منی سیادا بغیر کہ ماہیگا گوشتا وش نبی، سیادا ور چتو وش نبی۔ 16 روچی ہمدا کپتگاں، چہ مارا بیزاری کتا۔ مرگ بہائی دگہ ہچ وش نبی۔ ایران مرگ وارتا و ایران مرگاں سکار دا امینی، کمینی، نزاناں چی ہمشیں دات یار، ہفتگ و چارشنبے رات ہمشی لاڈ دیے برے، مئے کرا مائی ہمچیں مرگ کجیں؟ مئے کرا کاشکیں سڑتگے ہمشی برے۔ من بلے جلابے زرتا۔ جلابے مان نکناں، بزگیں شاگرد حالا اش بکن، وت چیت رو، بے شاگرد اشی ون نبی۔ من دیانی نیوزاں شامی سیاہی کاراں 3 بجے۔ پت چو مروچی گارا، چن خدا جان مار شدا کشت۔ ہاں، وڑے یاکہ پیدا چکا۔ آ، بات کہ چندہ شوش تو برابرے؟ مو سواتی بھی پہنچ آتگے۔ سہیل جان، بلے تو حالان بدے، مرچی تمپے لیست چی ہیں، در نہ آتا؟ بلے لیست در اتکا، بلے اشی ٹوکن 2 لاکھ کا شتا۔ چی؟ سنچے مکرش برے؟ گڑا 2 لاکھ بالی بو شود بریتی۔ مار 77 بر حرام رو گاڑی ود یہ رکنو، جک کنو، من رو پیرو۔ 2 لاکھ چی؟ گوار کو بنوار پر چی رو لوٹو اینو؟ گڑا منی اند بگا۔ ما وتی واجہ ناری و شاگرد حال بگے۔ شاگرد عالم کجا بگراں؟ شاگرد تو ترا چہ بیزارا، 16 روچے نہ کپتا، آ کلوزری سوار بی دیم شو عبدوئی گا۔ کدی؟ دیر نہیں، انی 10 منٹ بی شو۔ تو اگا بروے گپتی کنے ای۔ حکو، من نہ جے گو، نہ من آچار چار گو، نہ من ہچی گو، نہ شاگرد چتا۔ گڑا من وروں بارے عبدوئی ہما تو گو لگا۔ بوار انی چی؟ لگا اڑے من نے جو نیم گھنٹہ کلوزری آچے گور کھاں، شو گرا کنا با، من زامبالی۔ 16 روچ تو نشت کہ مرچی صبح۔ ما، ما رو میں نیندا۔ ما وڑے رو، شاگرد دابس کانی کروں۔ تے برادر منی ٹوکن چلان باش گور ہفتے با ارزان بی۔ من چما ٹوکن زورون لاکھ و 20 بی، لاکھ و 10 بی، میں یکی زورون رو۔ تی کہ ماش من سلامان بدش، من باز زحمت کشتم۔ مرچی صبح رے بکتے شر۔ صبح رے من وارتا شاہی کلوزر و پام 98، یہ کارگاہی کجا کجا شو گرگ نہ شوتر بعد شاگرد بکنم باز۔ یار واشی جان۔ باز زحمت شما کشتم۔ سلام ہمیں شاگرد بگی تو ہم اشتر تے دوئے کے شار شار پر کدوم جان دیے کو۔ شہر منی ایڈیا کار کو شاگرد دنبا کپت شو، دگہ شمارا بیزار کتگا، برو اللہ میارے۔ سلام ہمیں شاگرد بگی تو دگہ دہر من اشتیانے والا چمے ٹوکن ارزان بو۔ خاطر چکجے بکریں۔ ارزان مردم ہاں۔ السلام علیکم گلیں چاروکاں۔ شما بحرین نشتگے، دبئی نشتگے، قطر، کویت، ہر کجا نشتگے، ایران نشتگے، مئے فلماں چارگا ئے و دوست دارگا ئے، کمنٹ دیگا ئے، شما باز باز منتوار ہم۔ ہم منتوار آں یحییٰ آسکانی ءِ کہ ہر ٹیم ہمے فلماں چاری و مارا شوقیں کمنٹ وتی داں۔ و نعیم بلوچ ءِ، باسط البلوچی ءِ، بازیں دگہ انچیں سنگتاں کہ مارا ہر ٹیم ءَ چارگ آیاں۔ ہر وہد انچو مارا بچارے و مئے چینل ءَ سبسکرائب بکنے و دیما شیئر بکنے۔ شمئے باز منتوار۔ من ندر باتاں پہ شمئے لاکوتانی، شما چو ہمیشہ اعلان کنے، لاک کنے۔ واہ، ارے جان۔